خدا جي مار پئي، ڇا ٿي ويو اٿس؟ الائي اسٽارٽ ٿئي ئي نٿو اسٽارٽ۔ ڏسان هيٺيون، الائي ڇا چڪر اٿس۔ الله اڪبر! هاڻي مستري کي ڏسڻو پوندو۔ پنچر ته نه ٿي پيو آهي؟ نه نه، هي پنچر ڪيئن ٿيندو يار؟ ڏسان ڪو ماڻهو، ڪو مستري هجي۔ ها ڀائو، هيڏي ته اچ ڀائو۔ ها ڀا، هيڏي تان تان تان۔ هلندا اچو يار، هلندا اچو۔ السلام عليڪم۔ اري مان آيو، اهو خراب ٿي پيو آهي رولر۔ مان ڪافي پري کان آيان، عيد جو موقعو به آهي، هاسپيٽل بند لڳا پيا نه يار۔ مستري هتي ڪو هوندو نه؟ هتي تارن وارا هوندا آهن، ميڪينڪ؟ توهان مهرباني ڪيو، ڳالهايو ته گاڏي خراب ٿي پئي آهي۔ بڙي مهرباني توهان جي يار، جيڪو آهي پرديسي وري وڃون به هاڻي۔ چئو ته گاڏي آ، چئو گاڏي خراب ٿي پئي آ، تو ڪاٿي به آهين بس چئو پڄ بابا، مهرباني ڪريو، پرديسي آ۔ ڪاٿي به بابا، گاڏي خراب ٿي پئي آ، مسافر آ۔ ها ها، جلدي ڪرجو۔ مهرباني ڪري ٻاهر نڪري ويو نڪاري ڇڏ، اچ بس ڪيم ڪري پڄ وا، گاڏي خراب ٿي وئي، مسافر آ۔ تو ڳوٺ ويو آهان به، تون اچ چئو با، مهرباني ڪر۔ جاٿي به آهي، مهرباني ڪري پوء خرچ جمع ڪري۔ ها ٺيڪ آ، پڄڻي ڪر۔ اچي ٿو؟ اچي ٿو ڀاء، 5 منٽ ۾ اچي ويندو۔ ها يار، وڏي مهرباني توهان جي۔ ها مان به اصل ۾ پريشان لڳا پيا آهيون۔ ٺيڪ آ، مهرباني توهان جي۔ ها مهرباني، مهرباني۔ مان نوڪر ڀاء، نوڪر۔ وعليڪم السلام۔ ها، توهان مستري هو يا؟ ها ها ڀائو، ته خير مبارڪ۔ اصل ۾ ڳالهه اها آهي۔ جي ها۔ عيد جو موقعو لڳو پيو، دڪان هيو اڄ منهنجو بند۔ اڇا۔ پوء يار جو فون ڪئي آ هڪڙي همراهه، چيو يار مسافر آ، هوٽل۔ ها يار، مان وڏو پريشان۔ پري جو هوندو ته پوء هاڻي مان يار گاڏي ٺاهڻ ڏيڻ صاحب۔ مهرباني مهرباني۔ بهرحال الله خير ڪندو، ڪو دلجاء ڪري ڀلا۔ هاڻي ها اڄ کن نه ڪمايو ڇا ٿيو، عيد ڏينهن فري ۾ ٺاهي ڏي۔ مهرباني سائين، مهرباني۔ جي ڀاء، گاڏي ڪاٿي؟ گاڏي هي۔ هي ته مرضي آ ڀاء، تان ڪاٿي؟ نه سائين، هي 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 گاڏي اسٽارٽ نٿي ٿئي، اسٽارٽ نٿي ٿئي۔ هن جو ڇا سسٽم آ؟ پنچر بنچر ٿي پيو آ، ڇا آهي؟ او نو۔ ها، هوا ته نه ڪڍي؟ گاڏي آ معنيٰ جنهن لاء همراهه فون ڪئي ته پرديسي همراهه بيٺو آ، ان جي گاڏي خراب ٿي پئي آ، اڄ ڪلهه ٺاهي ڏي۔ جي ها، هن کي ٺاهڻو آ۔ هن کي ٺاهڻو ها، هي گاڏي آ نه جنهن لاء همراهه فون ڪئي ته مسافر بيٺو آ، گاڏي خراب اٿس۔ جي ها، هوا ڪڍي ويو۔ دل چاهي ڪر منٽ تو ڪيا ائين نه؟ ڏسو ڏسو۔ اڃا مان ڏسان۔ ها ڏسو ڏسو۔ اڇا، معنيٰ خراب آ؟ ها نه، ڏسو، خراب آ نه۔ هيڏو صحيح آ، مان هوڏي ڏسان۔ ها هوڏي ڏسو، هوڏي ڏسو۔ منٽ تو ڪيا؟ ها هي ڇا آهي؟ ٺهي ويندو نه؟ هيڏو صحيح آ، هيڏو صحيح آ۔ دونهون ڪڍي ٿو؟ ها، دونهون ڪڍي ٿو۔ منٽ تو ڪيا؟ مهرباني مهرباني مهرباني۔ هيڏو صحيح آ۔ ها، هيڏو صحيح آ۔ مٿي ڏسيس۔ ها، منٽ تو ڪيا؟ مهرباني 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 سائين، توهان جا لک ٿورا، توهان جا قرب ٿيا آهي۔ سائين، پرديسي مسافر آ ڀلا، ڇو ڀلا؟ ها سائين، اچي ٿو پيو۔ سائين ڏسو سمي سائين۔ ها هيڏي ائين ٿو ڪيا سائين؟ ها مهرباني۔ هي ڪشمور مان هن تي ويندم نه هاڻي۔ الله ڪري ٺهي پئي۔ اهڙو به صحيح آ؟ صحيح آ، صفا صحيح آ۔ ڀلا ها، منٽ ڪيا ٿو؟ هيڏو هيڏو ڏسو، هيڏو ڏسو۔ هي مٽي پئي ٿا ڇڏون۔ مٽي به مان صاف ڪيا، اها توهان ڪندا نه؟ مطلب هيڏو صحيح آ، صحيح هيڏو صفا اوڪي آ، صفا اوڪي آ۔ سائين ڏسوس به بعد۔ اڙي هيئن با، مان ڪيان ٿو ڪٿان، مان هتان ڏسان ٿو، آخري درد اهو آ۔ ڪرينس به نه، منٽ ڪيان ٿو، منٽ ڪيان ٿو، ڪرين ته ڪونه ٿو ڪجهه۔ جيل ۾ به صحيح ائين هوندا اٿو دروازا؟ توهان ڪڏهن ويا هئا جيل ۾؟ الله پناهه ڏي، مان جيل ۾ هتي ئي ڦاٿو پيو، جيل آ منهنجي لاء۔ قيدي اندر هوندا آهن نه، پوء ٻاهران ملڻ مهل ايندا آهن ماڻهو نه، هي به هاڻي اندر قيد آ نه۔ سائين هن کي ڏسوس ته بابا۔ ڏسوس ته، ڪڍوس ته ٻاهر۔ ڪهڙو مستري آ يار، ڪهڙو قسم جو مستري آ۔ سائين۔ ها با۔ ڳالهه اها آهي دراصل۔ ها ٺهي ويو مان۔ ڏٺو آ چوڌاري جاڏي ڪاڏي معنيٰ ها نه۔ ها۔ صفا اوڪي آ سائين۔ مان هلان ٿو بس، اوڪي آ سائين۔ صفا اوڪي آ؟ ها ها۔ پوء اسٽارٽ ٿيو هوندو اتي؟ الائي هاڻي اها ڪهڙي خبر مان کي، مان ٺاهيندو آهيان موٽر سائيڪل، هاڻي مون کي هن جي ڪهڙي خبر. مان اصل ۾ موٽر سائيڪلن جو مستري آهيان. پوء وري يار جو چيو ته بابا همراهه جي گاڏي خراب آهي، مان چيو هاڻي موٽر سائيڪل هوندي. بهرحال مان ڏٺو آهي، جيڪا مون کي خبر هئي، جيستائين منهنجو علم هيو، جيستائين مون کي تجربو هيو، تيستائين معنيٰ هن کي به ڪجهه ڪونهي. باقي جيڪو مون کان اڳي تجربي ۾ عقل ۾ جيڪو مٿي هوندو اهو ڏسندو ته فالٽ ڪهڙو آهي. توهان جي مهرباني. معنيٰ سڄو ڏينهن هتي معنيٰ گار ٿي ويو نه منهنجو. نه عيد جو اڃا ڏينهن نه تون موٽر سائيڪل جو ڊرائيور آهين؟ ڊرائيور نه مستري سائين. مستري آهين ته پوء هي تو اچڻ سان تون هن کي ٻڌارين ها ته مان ڪو ٻيو مستري ڳوليان ها. هاڻي ته سائين ڏک ڪيو آهي توهان ڏس. اري ته پوء يار پهريان ڌوڙ پائين ها نه ٻڌارين ته مان ٻيو سائين ڌوڙ مان ڇو پايان، چڱائي آهي وقت آهي، مان عيد ۾ لٽا ڪپڙا پاتا عيد جا دوستن ۾ گهمڻ وڃان پيو، توڏي آيو آهيان چڱائي ڪري مان ڏس ڏسي ڏنومانء. بابا پوء آيو به آهين ته ٺاهي ڏي نه. ڇا ٺاهيان سائين مان کي ته پاڻ ائين ٿو لڳي صفا آهي اوڪي آهي. هي وٺو پانا وري به پوء شام پڄائي وڃو، منهنجو گهر پريو اٿو، پوء جنهن کان پڇندو نه شبير ڪهڙو آهي، پوء پانا اتي پڄائجو. مهرباني وري ڏسوس تان. او با پانا ته مان وٽ به پيا آهن ٿيا، هنن جو مان ڇا ڪندم. بابا ڇا ٿيو بابا نٿي ضرورت هن جي ها مان کي. کڻ ڌوڙ پاء وڃي ڪري. بابا ڏسس ٻيا کي ڏسان. لڳي ٿو مان کي پاڻ کي ڪجهه ڪرڻو پوندو يار. مان پاڻ پنهنجي ڪيان باقي اهڙو مستري آيو. هلو استاد. ها ڀاء هي جيڪو آهي سو هيڏي مان ٻاهريون بيٺو آهيان شڪارپور کان ته ان وٽ خراب ٿي پئي آهي گاڏي. قرب ڪر بابا الله کي من اچو ڇڏ عيد کي بابا توهان کي عيد جي اسان کي به ته عيد ڪرڻي آهي نه گهر وڃڻو آهي نه قرب ڪر بابا ڊبل پئسا وٺجان کڻي. ها اچ اچ ٺيڪ آهي ها شڪارپور کان ٻاهرين سائيڊ ها ٺيڪ. وري ٻي مصيبت اچي ٿي ڏسون هاڻي ڇا ٿئي ٿو ڇا نٿو ٿئي. ها ڀائو. خير خير خوش ڇا مهرباني يار تنهنجي يار اسٽارٽ نٿو ٿئي هڪڙو پهريان ڪاريگر گهرايو مت اهو وري ڏسي ڏسي ڪري هليو ويو. اڙي يار هي منٽ ڪر يا وي مٿي اسٽارٽ ڪر. هي به مسئلو آ جيڪو تون ايڏو پريشان ٿي ويو آهين ان جي لاء. هوا بي هڻيس. ها هڻ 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 بند ڪر بند ڪر بند ڪر بند ڪر لئي آ لئي آ هيڏي لئي آ رولر جو ڪم ئي لئي ويو ٿي ڇا بچو ٿي چريا اسٽارٽ ڪيئن ڪرين ٿو هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي ڏس سڄو هو کلي ويو آ ان جو گيئر بڪس هو هاڻي تون هي هن کي هين ڪر معنی گاڏي ٻاڏي ڪرا هي جيڪو آ مانجي دڪان تي کڻي اچ رولر کي. اري هن کي ڪهڙي گاڏي کڻندي. ته هو ڏئون ڪاڏئون ڇا تي کڻي آيو آهين هيڏي. هتي بيهاريو آهيان چيو مان ماني ماني کايان اهو ماني جو هوٽل به بابا هي تنهنجو رولر خراب آ هن جو گيئر بڪس جيڪو آ ڀڄي پيو آ ۽ هي تون مانجو ڪارڊ رک ٺيڪ آ هي ايڊريس تنهنجي لکيل اٿئي موبائل نمبر ٿي هن کي جيڪو آ اتي کڻي اچ هن کي معنيٰ پورو کولڻو پوندو، هن جو گيئر باڪس سڄو ٻاهر ڪڍڻو پوندو، وري هن ۾ نئون فٽ ٿيندو، ڪافي ڪم آهي هن ۾. هي ته استاد مهينو لڳي ويندو سڄو کوليائونس وري ڳنڍيائونس. پوء مان ڇا ڪيان يار مان ڇا مهينو گهر ئي نه وڃان معنيٰ. مان ڇا ڪيان تنهنجي شيء آ جام هتي رکي ڏيس پيٽرول سان باهه. مانجو به ناهي نه مان ڊريور آهيان نه. بابا تون مالڪن کي ٻڌاء تون آڻين نه توکي ٺهرائڻو آ ته. ٺيڪ آ مان ٺيڪ آ ان نمبر تي مان سان رابطو ڪجانء.